اهي حال احوال، تون پنهنجو ڇا گذارو هلي پيو، ڇا ڪم هلي پيو، ڇا ڪار ڪرين پيو؟ گذارو بذارو ناهي ڀلا مالڪ اليڪشن هلي ٿي نه. اليڪشن ته هلي ٿي. 3 ليٽر اسڪوٽر ۾ تيل ملندو آهي ڀوتار جي پمپ تان. پوء اهو سڄو ڏينهن نعرا هڻي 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 ماني به منجهند جو اتي کائون ٿا رات جو 11:00 بجي گهر وڃان ٿو. اڙي پوء اسان کي به تو سان اٽڪاء يار اسان به سڄو ڏينهن ائين واندا گهمندا ٿا وتون. ها ماڻهو گهٽ وڌ ڳالهائيندي چوندا هي لوچي ٿي ٿورو نعري جي ڪڍ ٿي. نه ائين به نه اهڙي توکي به ڳالهائين ٿا ڇا؟ مان به جو پڪو هان. اها ڳالهه آهي يار. چئي ته پوء هاڻي 3 ليٽر وٺائجانء. نه نه بس پوء هتي مان ڀلو آهيان ابا. تون ٻڌاء ڀا ڇا حال آ؟ ها خير لڳو پيو الحمدلله يار مان کي بک لڳي آ ڪا شي کائون. هل ڪيمپ تي کارائين. ڪيمپ تي وري هلون اتي نعرو هڻون. وعليڪم السلام واڙي واهه آيا مبارڪي مبارڪي وٺي آيو ٿي ته. هيڏي هيڏي ٻاهر کائينداسين نه ڇو کائيندو. ڇو ابا هي. بابا هي اصل ۾ مان پنهنجي لاء وتم ته مٿي ڪمري ۾ وڃي لڪي کائيندو مان کي ڪهڙي وڌا ٽئي ويٺا آهيو. نه هاڻي آيو آ دوست دوست تون يار هاڻي تون اهي بڙا سڀ بي شرمو ٿي ڪري پاڻ کائيندين يا. هڪ لوڻ ڇوري کڻي ٿو اچان. ها رکي ته. يار هاڻي آيو چار ڄڻا نارنگيون ٻه وڃي ڪيئن کائيندؤ. ۾ ڦاري ڦاري چک ته. اسان تو ڪيون چار حصا ڪيون. چار حصا ٻه حصا تون ٻه حصا هي ڪيون. تون مالڪ آ جيئن کائو. جيئن ڪيون. هاڻي مان ڳالهه ٻڌايانو. نارنگيون ٻه آهن. هڪ، ٻه، ٽي، چار. ها چار حصا. آهي ته منهنجون وري توهان به پاڻ کي ڳنڍيو. اڙي ياري ماڻي هي ڇا ڀاء. اڇا تنهنجي اسان جي اسان جي تنهنجي. ڳالهه ساڳي آ. هاڻي هن کي رکون ٿا هتي. ها. ڪمبل وجهي چارئي سمهون ٿا. ها. جنهن کي سٺو خواب اچي. ها. هر ڪو پنهنجا خواب ٻڌائي. ها. جنهن جو ڀلو خواب نڪري اهي نارنگيون ٻئي اهو کائي. ڀلو مان کي ايندو خواب. مان کائيندو صحيح آ. مالڪ آ نه. بس صحيح آ صحيح آ. ڪنهن ۾ خواب نه اچي ته پوء. ايندو به ڇا ڪري ٿو ماما. ها نه نه ايندو ايندو. نه ساک به ڏيندي خواب نه جو اچي پوء. بابا جنهن کي ڀلو ايندو نه ڪيئن نه ايندو ارادو ڪري سمهي نه. تون ساهه منجهائي خواب ايندو آ. ها خواب ايندو. ها. ان ڳالهه تي سڀ تيار هو. ها بس صحيح آ. ابا صحيح آ. سمهو. تون راضي آ؟ سمهو. ائين نه مان کي ڀلو خواب اچي کائي وڃي پوء مان. جنهن کي ڀلو آهي اهو کائيندو، خواب هڪ ٻئي جا ٻڌي پوء فيصلو ڪنداسين. هل ائين به سڀ ٺيڪ آ. سمهون ٿا نارنگيون مان رکان پاڻ. نه نارنگيون مٿو رکنداسين. نارنگيون بعد ٽنگيون ٿا کاڌائين. ٽنگي رکون نه ائين ڇو جنهن جو ڀلو خواب هجي اهو کائي نه. ڪاٿي ٽنگي ٿو. ها هتي هڻي ڇڏ. ها هتي ها هتي هتي صحيح آ صحيح آ. صحيح آ. صحيح آ. ڪمبل وجهو. ها. مولا سٺو خواب نصيب ڪجانء. اڙي هاڻي بس ته ڪر ننڊ ٿا اچي ته خواب ڪيئن ڏسنداسين باقي. جنت ۾ گهمان سعودي ۾ گهمان. اڙي بلوچ چپ ڪر. اڙي چپ ڪر ننڊ ٿا اچي ته. ياد ڪري سڀان نه ڀلو اچي. ياد ڪر ڇڏ ته اسان کي خواب اچي. ها ٺيڪ آ سمهو. ڳالهايو نه ڳالهايو نه سمهو سمهو. ابي اماڻي کي. اڙي اڙي پيارو سمهڻ ڏي هاڻي. اڙي نه نه ته چپ ڪري. ها بس بس پئي رهو. پيري ريگاري ڪيا ٿي. ها. هيڏي ڪر نه. ائين جي جيڪا ڪر خواب سٺو ايندو. ائين هن کي خواب سٺو ايندو. ها ايڏو يار ڀٽڻ ٿو ٿا ڪيو. سمهو نه. سمهڻ ۾ مزو ئي ڪونهي مان پنهنجو هيڏي. پر هيڏي ڪر ٿو. سمهو سمهو. يار سمهڻ جو نه. ٺيڪ آ. لڙ نه ڪيو ننڊ اچي خواب اچي. اڃا ٿو کان پيا ٿي. اڄ اسان ڪا به نه هياسي. الله مالڪ آ. هلو بادشاهه. بروج. ماڻهو گڏ هئا آهي. ابا اٿ ته کاوه نٿا نه اٿ. ننڊ ته اسان به ڪئي نه خواب لٿا نه ڀلا ڀلا خواب لٿا نه. مان جيڪو لڌو نه بابا سبحان الله. ها هل ٻڌاء شروع ڪر ڇا سڀ وقت کان سٺو خواب منهنجو آ. منهنجو ڀلو خواب آ يا ڪهڙي ڳالهه آ؟ اڙي مان ٻڌايومانو ني وات مان ته گودا ٿي ويندو. سبحان الله اهڙو خواب لڌو. اڇا ٻڌايو ٻڌايو. مان ننڊ اچي ٿي توهان ٻڌايو هڪ منٽ. نه ٻڌڻو آ يا ڪهڙي ڳالهه آ؟ سڄي لعنت ڪري ننڊ نارنگيون نه کائيندو نه. ها ٻڌاء. سائين مان ٻڌايان پهريان. پهريون تون ٻڌاء. سبحان الله ابا ائين ننڊ مان مان ڏسان ٿو هيئن سڌو ويم ٻيڙي تي. ٻيڙي تي ٻيڙو سمنڊ ۾ هيو. سمنڊ تان وڃي سير ڪرائي ڇڏيو الله سائين. وري آيم مڃان وڏو ايئرپورٽ آ اتي ائين جهاز بيٺا. پوء وري ماڻهن هار پارايا هي سڌو به الله سائين چاڙهي ڇڏيو جهاز تي. لٿم سبحان الله حج تي ويو مان. ها اتي پنج وقت نماز پڙهان ٿو هي هو وڏو سڪون آيو. ها هي خواب به قيمتي خواب آهي. هاڻي تون ٻڌاء بابا. مانجو خواب اهڙو ٿي مان خواب ۾ ڏسان ٿو ته مان هڪڙو وڏو اداڪار ٿي ويو آهيان. اها ماڻهو منهنجي ها ڇو ماڻهو منهنجي صفا ڪڍن. ڪو آٽوگراف وٺي ٿو ڪو سيلفي وٺي ٿو. مان ته صفا ائين ٽيڪجي ويم. ها الائي ڪاٿي ڪاٿي گهمان ٿو مان. ها واهه اداڪار ماڻهو. معاشري ۾ اداڪار جي عزت سٺي آهي نه. مان ڏٺو خواب. تون سائين واهه. مان سبحان الله راضي ٿي. هاڻي هن جو مان ٻڌايان نه. بابا صاحب ڪيئن سمهيم سمهيم پيو ننڊ نه پئي اچي نڀاڳو ڦٽائي ڦٽائي. گوگڙي جو ڪڙڪو پوي ته پيو. جيئن هي سمهيو مان کي به ننڊ اچي وئي. جيئن ننڊ اچي وئي مان سمهيم پئي. سمهڻ سان مان ڏسان سبحان الله ڇا ٿو ڏسان اهڙي خوبصورت اهڙي خوبصورت مسجد آ. سبحان الله خوبصورت مسجد آ. مان جيئن طرح راضي کان اندر ٽپيو مان ڏٺم ته واه واه سبحان الله مان کي ته دل ۾ گري وئي. مان چيم واه واه هتي مان ته هاڻي پنج وقت نمازان به پڙهڻيون آهن. سبحان الله. اڳ ۾ ته کنيم ٻهاري وئي. ٻهاري کڻي سڄي مسجد کي ڏنم. ٻهاري ڏئي صاف سٺو ڪري. الله جي گهر جي صفائي. بلڪل صاف سٺو ڪري پوء سائين مان اتي نماز پڙهيم. ماڻهو آيا ڏٺو چي يار هن ڪنهن آباد ڪئي آ مسجد. معنيٰ ويران هئي اڳ ۾. ويران هئي سائين. ويم سائين اتي باقاعده ٻهاري ڏئي نماز کان پوء هڪ ماڻهو آيو ٻيو ماڻهو آيو ڏٺو ته مان ته پيشمان ٿي ويم سائين. سبحان الله ڏٺ سائين. پيشمان ايڏي ڏاڙهي ايڏو وڏ ڄڻ پيشمان مان نماز پڙهايان پيو. سودي ماڻهو جي الله راضي. ها سائين وڏي ڳالهه. بدنام ماڻهو جي الله راضي. ها سائين. او مان برو مان نڀاڳو دا مان ٽڪڙو دا. هن کي ڇا ٿيو هن کي ڇا ٿيو؟ تون ٻڌاء. منهنجا اهڙا نصيب ڪاٿي ته امان جيئن ننڊ پيو هوم هڪڙو وڏو بد شڪلو ڪارو همراهه هيو. غلام علي کي چوي ڇڏيو يا. الائي چپ لڙڪيس پيا هيئن ماري ٻلي وانگي تڪي پيو. هيئن تڪي تڪي مان لٺ ڪيائين. لٺ ڪيائين. لٺ ڪيائين مان چيو مري وڃ بابا مان کي نه مار. مان زال کي هڪڙو مڙس ايلاز ڪيامانس مان کي چيائين هي لٺ ڏسين ٿو اها نرڙ ۾ هڻندو آهي. مان چيو تنهنجو جيڪو مطالبو آهي مان مڃيندم مان کي لٺ نه هڻ. ها جي هڪ بت ڇڪلو ٻيو وري چئي ٿو اهڙي لٺ. پوء اچي لٺ اولاريائين. مان چيو مان جيئن تون چوندين اونئين ڪندم. مان کي چيائين جيڪي اهي ٻئي نارنگ.